ڈنوک ءَ ڈونگی ءِ ویل ءِ ہلاف ءَ مات ءِ کوش ءُ چک ءِ ٹپی کنگ ءِ ہلاف ءَ تربت ءِ شہید فدا چار راہ ءَ زالبولانی ہوار مہلوک ءَ زہرشانی درشان کتگ ءُ مچی برجم داشتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ دمگ ڈنوک ءِ ویل ءِ ہلاپ ءَ آل پارٹیز ءُ کیچ ءِ مہلوک ءِ نیمگ ءَ ڈنوک ءَ چہ روانکے کشگ بوت۔ روانک ءِ تہا چک ءُ زالبولانی مزنیں کچے ہوار ات۔ روانک ءِ مردماں تربت ءِ بنجاہی چارراہ ءِ سرا زہرشانی درشان کت ءُ ظلم ءُ زوراکی ءِ ہلاپ ءَ اوگام جت۔ مچی ءَ چہ آل پارٹیز ءِ سینیٹر محمد اکرم دشتی، خالد ولید سیفی، کنوینئر خلیل تگرانی، ویل ءَ چہ شہید بوتگیں ملک ناز بی بی ءِ گہار صبیرہ بلوچ ءُ اے دگہ رہشوناں تران کت ءُ لوٹ کت کہ مبینہ پرائیویٹ سلاہ بندیں گروہ ہلاس کنگ ءِ اے حوالہ ءَ پالیسی ءِ سرا نظرثانی کنگ بہ بیت۔ ویل ءِ مبینہ سرگنہ دزگیر کنگ ءُ کہول انصاف دیگ بہ بیت۔ اے ساعت ءَ آل پارٹیز ءِ رہشون ءُ صبیرہ بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ مجرم ءَ سزا برسیت۔ اگاں سزا مرسی، اے دوئیناں، ہمے دوئیں کہ جنوک بوتگاں، اشاں تپنگ ءُ سلاہ دیگ بوتا، گون بوتگاں، سے کس بوتگاں، اے سئیں گپتگاں۔ مرچی کہ مستر نشتا، اگاں آ مستر گرگ مہ بیت، آ مسترا سزا مرسیت، آ مستر باندا ہمے وڑیں سے دگہ کس داریت ءُ دگہ سے تپنگے دنت ءُ دگہ یک لوگے ءَ راہ دنت۔ ملک ناز ءِ وڑیں دگہ گہارے شہید بیت، برمش ءِ وڑیں دگہ چکے چورہ بیت ءُ برمش ءِ وڑیں دگہ چکے ٹپی بیت۔ ما ہمے گپ ءَ جناں کہ تھنا یک کسے ہچ کت نہ کنت۔ یک گریبے وتی لوگ ءِ توکا شپا وپتگ وابا ایں، آ سکون نہ ایں۔ پرچا؟ اشی ذمہ دار کئے انت؟ اے کہ قاتل کاہاں حملہ کننت، اے تھنا ظاہر کت نہ کننت، تھنا اشانی گوما ہچ نہ بیت۔ اشاں سپورٹ کنگ بوگا انت، اشاں سلاہ دیگا انت، اشاں کئے سلاہ دیگا انت، اشاں کئے سپورٹ کنگا انت، ہمے قاتل درگیجگ بہ بیت۔ ما اشیں علاقہ آنی توکا جستیں اے وڑیں واقعہانی جند مہ بی، پرچا کہ اے انچیں یک سوسائٹی کہ ادا جستیں عزت ءُ ننگ ءُ ناموس ءِ یک بلائیں رولے استیں۔ نوں ادا مئے لوٹ ہمیش انت کہ اے واقعہانی جنداناں چہ مطلب آہانی کہ سورسز استاں، ہر چیز استاں، آہاں ختم بہ باں۔ ڈنک ویل ءُ آل پارٹیز ءِ پلہ مرزی ءَ مرچی کیچ بار ءُ مکران بار ءِ نیمگ ءَ آمید گسی کارانی بائیکاٹ کنگ ءُ شہید ملک ناز ءِ کہول ءَ گوں تپاکی درشان کنگ بوت۔ کیمرہ ٹیم ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔